اهو اٿو سابق چيئرمين. ها اچو ته ان کان حال احوال ڪيون ته هن صاحب پنهنجي يو سي ۾ ڪهڙي ڪهڙي ڪارڪردگي ڏيکاري ۽ ڪهڙا ڪهڙا ڪم ڪيائين. ها. هي آهي سابق چيئرمين. هائو سڪي لڌو. اچو ته هن کان پڇا ڪيون ته هن جي ڪهڙي ڪهڙي ڪارڪردگي آهي پنهنجي يو سي ۾. ها. بابا يو سي مان ووٽ وٺڻ کان پوء اسان ظاهر ئي نه ٿيون ته ڪارڪردگي ڪهڙي ٻڌايون توهان کي. ظاهر ڪيئن ڀلا گهران ئي نه نڪرندا هيؤ ڇا؟ ڪڏهن ڪراچي هوندا آهيون، ڪڏهن حيدرآباد هوندا آهيون، ڪڏهن اسلام آباد هوندا آهيون. بس بابا پارٽيء جا ڪم آهن، ڪو ايترا واندا آهيون ڇا سڄو ڏينهن هتي ويٺا هجون. ۽ اهي توهان وارا جيڪي واٺا ۽ چمچا ۽ اهي جيڪي سنهي کر کڻندا آهيو پاڻ سان گڏ، اهي ڪاٿي آهن؟ بابا اهي به هزارين جو نوٽ، 500 جو نوٽ، ڪڏهن 5000 جو نوٽ، ڪڏهن ڀاڄي، ڪڏهن سبزي. وٺي آئون. سمجهين ٿو ته ڳالهه کي. ها. يار تون ڪهڙي قسم جو ماڻهو آهين، ڪهڙو تون هيڏو ڪيئن مون کي ٿو گهرايو آ، ظلم ٿو ڪرين سايا، ظلم ٿو ڪرين. اڙي هيڏي ظلم به وري توسان آهي. هي جيڪو عوام سان ظلم ٿا ڪيو ها، نه ڪم ٿا ڪرايو، سڄو ڏينهن ورتو ٿا ائين اي سين ۾ سمهندا، وري ڪهڙي مهل اسلام آباد، وري ڪهڙي مهل ڪراچي ڄڻ پيء جي ٺهيل اٿو ها. يار ڪهڙي ٽي وي جو ڪهڙي ٽي وي جو ٻڌاء ڪهڙي ٽي وي. بس ڪر نه هتي. ڪرپٽ ماڻهو وري سڄو ڏينهن ڪرپشن ڪندا. بابا ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ اسان ڪرپٽ آهيون ڪرپٽ آهيون. ها ڇو نه آهيو. گانو هلائي ته ڏس پبلڪ ڪيئن ٿي نچي چريا. چريا ٿيا هو دماغ اٿو خراب. ووٽ وٺون پيسن تي ٺيڪ آ جهمريون هڻايون ماڻهن کي روڊن تي صحيح آ ٺيڪ آ ني. باقي ڪم ڪهڙا ڪيون يار 500 ھزار تي ووٽ ڏين ٿا ان کان پوء جھمريون به ھڻن ٿا اسان ديڳيون ڀتن جون ٿا لاھيون اھي کائن ٿا ان کان پوء جيڪو آ اسان انھن جون لکن جون عزتون ٿا ڪيون بابا ھو اچن ٿا اسان انھن کي ڪرسيون ڏيون ٿا پوء باھه ته ھوندي ني پوء آخر ۾ کڻي رت ھڻندا آھيون جڏھن کٽي ويندا آھيون پر مسئلو اھو آ ته امراضي آ توکي الائي ڪهڙو مٿي ۾ سور بابا تون ساهه بيهن ساهه بيهن ها سمجهه ٿو ڪر ڳالهه کي ٿورو هلڪو اچ سڪي لٿو ماما سڪي لٿو. سڪي لٿا صاحب هاڻي انقلاب اچي ويو اٿو هاڻي ماڻهو ديڳن جا چانور اهي ڪونه کائيندو ها هاڻي هر يو سي ۾ انقلاب آ. وڏا وڏا نوجوان جيڪي اهي پيدا ٿيا اٿو اهي هاڻي توهان کي ڏينهن جا تارا ڏيکاريندا. هائو. بابا هاڻي ڳالهه ٻڌ ني جڏهن اهو ٽائيم ايندو ني تون صاحب به آهين ها تون سمجهندو ڪر ڳالهه کي ها. ڇا سمجهان ٻڌاء به ته سهي نه سڌي ڳالهه ڪر مون سان. هتي ڪهڙو ٻڌايان ڪو پنهنجي منهن سان ٻڌايان ٿو تون پروگرام ته پورو ڪر سمجهندو ڪر ڳالهه کي سمجهندو. اڙي آفيس منهنجي پنهنجي آ ڪنهن جي پيء ڏاڏي جي ٿورئي آ هائو سڌي ڳالهه ڪر. يار ڪرسيون تنهنجون ڇڪيون پيون آهن ٺيڪ آ هي ڪرسيون ڇڪيون پيون اٿئي ۽ هي رنگ به صحيح نه ڪرايو اٿئي ۽ سولر جي پاڻ سان بيٽري به ڪونهي ڪا هلي ها ها چيچو به ڀڳو پيو اٿئي اٿئي ئي ڪونه ۽ ڏاڏو رکيو اٿئي سيڏو پيارو هاڻي ڳالهه ٻڌ سمجهان ٿو پر ڳالهه هي ڇڪنا ڪرسيون به واڙائي جون ٿيون پريشان نه ٿي ٿو ڪر ها سڪي لٿو بابا. نه سمجهجي ته سڪي نه ٿئي مان توکي ڪيئن سمجهايان. اڙي وري تون هي جيڪو آ سو صحافيء کي وري لالچ ٿو ڏين. لالچ نه بابا لالچ نه توهان کي آفيس ٺاهڻي آ نه پنهنجو ماڻهو ايندا تنهنجي هن ۾ عزت آ سڪي نه ڏي جي ڳالهه ٻڌندو ڪر عقل سک ڪجهه ماڻهن جا ڪم ڪنداسين هن اليڪشن ۾ اهڙا ماڻهن جا ڪم ڪنداسين جو ماڻهو پريشان ٿي ويندا ته نالي ڀرين پيو. ها ها سوتين جو حڪم نه ڪندا ته بچائي يعني حڪم آ منهنجو. اڙي هيڏي ڳالهه ٻڌ سڪيل دا، هلي کڻي پاڻ کي معتبر سمجهه، جيسين تائين اسان ميڊيا وارا ساٿ نه ڏينداسين نه ته اهي وائڙن وانگر گهمندو وتن ها. پيڪيج هاڻي سمجهندو ڪر ڳالهه کي يار هو صاحب ڪرڻ وارا ته پيڪيج وٺن ٿا يار ڳالهه ٻڌ. منهنجي ڊيڊي جهڙا تو جهڙا صاحب ائين لائين لڳائي ويٺا هوندا آهن جڏهن مان آفيس ايندو آهيان ني سائين هي فلاڻو صاحب به آيو اٿئي ابا ڏيس پٿر ريڊي هل کڻ هي فلاڻو سائين جنهن وٽ آيو اٿئي بابا پٿر نه ڏيس سڀني کي راضي ڪر مان سڀ سمجهان ٿو ڳالهه حڪم آ هي ڪرتيون به مارجي وينديون هي چيچو به لڳي ويندو هي ڪلر بابا نه سڪي لڳو جيڪو واعدو ڪندا نه پورو ڪندا ۽ عوامي ڪم به ٿيندا. اهڙا ٿيندا جو زندگي ڀر ياد رکندا هن ڀيري. اڙي هيڏي پاسي هي صحافي آ هي صحافي سچو ها هي وڪائو. هن جو دماغ خراب آ، هڪ ڏينهن به ترقي نه ڪندو. سڪي ٿو هلي، پيار نه ڪندو.